ራእየ ዮሐንስ ምዕራፍ 16 እዩ መጽሐፍ ቅዱስኩም ትራ አለ ኾይኑ ገንጽሎሞ ሐቢርና ከናንብወይና ራእየ ዮሐንስ ምዕራፍ 16 ሐቢርና ከናንብወይና ጎይታ ባርኽ ጎይታ ሰናይ ሐቢርና ከናንብወይና እሺ ካፕታ መቅደስ ከአ ነቶም ሸዓተ መላእክቲ ኪዱ نتنا قطع املاخ شعات تصوا نام مدري افسسو زبلون برتع دمصي سمعكم اتقدماي كدمو صوؤو نام مدري افسسه محتم تعراوي زلوو من مسلو زسجدون سبات كا كفو برتع قسلي وصوم اتخلا ايدما صوؤو نا بحري افسسه اتبحر خا كم ناي موت سب زمسل دم كونه ابت بحري صنحه تنفاس زلو كله هياو دما موته اتسالسايون صوونا برباتات علاتات افسسه دم كاء كونه اتملا ما دما اتا قدوس زلو خان زنبر كان ازي بمفراتكا صادق اخا دم قدوسات تن دم نبياتن افسسهم يمو ንስኻ ድማ ክሰትዩ ደም ሃብካዮም ዝግብኦምን እዩ ክብል ከሎ ሰማዕኩ እቲ መሰዊኢ ድማ እወ ኣታ ኩሉ ትኽእል እግዚኣብሔር ኣምላኽ እቲ ፍርድታትካስ ሓቅን ቅንዕናን እዩ ክብል ከሎ ሰማዕኩ እቲ ራብዓይ ከዓ ፅውኡ ኣብ ፀሓይ ኣፍሰሰ ንዓ እውን ሰብ ብሓዊ ከተንድድ ተዋህባ እቶም ሰብ ድማ በብርቱዕ ሃሩር ነደዱ ንስምቲ ኣብዘን መዓልታት እዚአን ስልጣን ዘለዎ ኣምላኽ ከዓ ፀረፍዎ ክብሪ ክህብዎ እውን ኣይተነስሑን እቲ ሓምሳይ ከዓ ፅውኡ ኣብ ስብስፋን እቲ ኣራዊት ኣፍሰሰ እታ መንግስቱ ድማ ፀልመተት ብሰርቲ ስቃዮም እውን ልሳውንቶም ሓየኹ ብሰርቲ ቐንዝኦም ኣቑሳሎምን ከዓ ነቲ ኣምላኽ ሰማይ ፀረፍዎ ካብ ግብሮም እውን ኣይተነስሑን እሳብዓይ እውን ፅውኡ ኣብቲ ዓብዪ ርባ ኤፍራጠስ ኣፍሰሰ ነቶም ካብ ምብራቕ ፀሓይ ዝመፁ ነገስታት ድማ መገዲ ምእንቲ ክዳልወሎም እቲ ማይ ነፀፈ ካብ ኣፍቲ ገበልን ካብ ኣፍቲ ኣራዊትን ካብ ኣፍቲ ነቢ ሓሶትን ከዓ ቁርዖብ ዝመስሉ ሰለስተ ርኩሳት መናፍስቲ ክወፁ ከለዉ ርኢኹ እዚኣቶም ትምህርቲ እናገበሩ ነገስታት ኩላ ዓለም በታ ዓባይ መዓልቲ ናይቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ንውግእ ክእክብዎም ዝወፁ ነያጋንንቲ መናፍስቲ እዮም እንሆ ከም ሰራቂ ይመፅእ ኣለኹ ጥራዩ ምእንቲ ከይከይድ ንሕፍረቱ እውን ከይርእይዎ እቲ ዝነቅሕ ክዳኑ እውን ዝእርንብን ብፁ እዩ ንሳቶም ከዓ ናብቲ ብእብራይስጢ ኣርማጌዶን ዝበሃል ቦታ ኣከብዎም እቲ ሰብዓይ ፅውኡ ኣብ ኣየር ኣፍሰሰ ካብታ መቕደስ ካብቲ ዝፋን ከዓ ኮይኑ ዝብል ብርቱዕ ድምፂ ወፀ ብርቅታትን ደሃያትን ነጎርታትን ድማ ኮነ ከምኡ ዝበለ ክንዲ ዝኣክል ዓብዪ ምንቅጥቃጥ ንድርስ ሰብ ኣብ ምድሪ ካብ ዝፍጠር ከቶ ዘይኮነ ዓብዪ ምንቅጥቃጥ ምድሪ ኮነ እቲ ዓባይ ከተማ ከዓ ኣብ ሰለስተ ክፍሊ ተመቕለት ከተማታት ኣህዛብ እውን ወደቓ እቲ ዓባይ ባቢሎን ድማ ናብቲ ብርቱዕ ቁጥዋዑ ፅዋዕ ወይኒ ክወሃባ ኣብ ቅድሚ ኣምላኽ ተዘከረት ብዘለዋ ደሴታት ሃደማ ኣኽራን እውን ኣይተረኽቡን ኣሳት ሓደ ምኽሊት ዝምኽባዱ ገዚፍ በረድ ካብ ሰማይ ናብ ሰብ ወረደ እቲ መዓት ኣዝዩ ክፉእ ስለ ዝኾነ እቶም ሰብ ብሰርቲ መዓት በረድ ንኣምላኽ ፀረፍዎ ይብለና ሓቢርና እስከ ንፀሊ እዚ ቃል ኣምላኽ እዩ
ሚስጢሩ ዝፈልጦ ከዓ ኣምላኽ ጥራይ እዩ። ክገልፀልና ዝኽእል ድማ ኣምላኽ ጥራይ እዩ። ስለዚ እስከ እግዚኣብሄር ክገልፀልና እሞ ከምቲ ቃሉ ዝበልና ዘሎ ከምቲ ዝመሃረና እንሆ ከም ሰራቂ ይመፅእ ኣለኹ ጥራዩ ምእንቲ ከይከይድ ንሕፍረቱ እውን ከይርእይዎ እቲ ዝነቅሕ ክዳን እውን ዝእርንብ ብፁእ እዩ ይብለና ኣሎ ቃል ኣምላኽ። ስለዚ እስኪ እግዚኣብሄር ክርዳእና እስከ በዚ ነገር እዚ እስከ ብሓቂ እዚ ቃል እዚ ከምቲ ኩሉ ሻዕ ክንመሃሮ ዝቀነና እዚ ኣፖክሊፕስ ዝብል ቃል እቶም ኣብ ዓለም ዘለዉ ነገስታት ከይተረፈ ዓብዪ መዓት ክኸውን ከሎ ዝጥቀምሉ ቃላት መዓልታዊ እንሰምዖ ቃል እዩ። እስኪ እግዚኣብሄር ግን እዚ ዝመፅእ መዓት ምዃኑ ብቃሉ ገይሩ ምህረና ኣሎ ከንቀሓና ኣቐዲሙ ከፍልጠና ምእንቲ እግዚኣብሄር ንህዝቡ የፍልጠሎ። ስለዚ ህዝቢ ኣምላኽ ድማ ፈሊጡ ለቢሙ ከምቲ ቃሉ ንእግዚኣብሄር ክፀባበዮ ምእንቲ እዩ። ጎይታ ስለዚ ምሸት ነመስግነካ ኣለና። እግዚኣብሄር ዝኣከብካና ናይ ኣኼባና ሚስጢር ንስኻ ኢኻ፣ እግዚኣብሄር መምህርና ንስኻ ኢኻ። ጎይታ ንቓልካ ትፈልጦ መንፈስካ ንስኻን ኢኻ እግዚኣብሄር። ብኢየሱስ ክርስቶስ መንፈስካ ክገልፀልና ከምቲ ፅሑፍ እዚ ቓል እዚ ብመንፈስካ ጥራይ እዩ ክግለፅ ዝኽእል እሞ ወእግዚኣብሄር ብኢየሱስ ክርስቶስ ብመንፈስካ ጌርካ ግለፀልና። እግዚኣብሄር ቃልካ መሃረና፣ ናይቲ ቃል መንፈስ ድማ ሃበና። ነቲ ቃል ድማ እግዚኣብሄር ብሓቂ ክንነብሮ ከንቀሓና። እግዚኣብሄር ከምቲ ሓሳብካ ከምቲ ሃቐናኻ እግዚኣብሄር ከምኡ ክኸውን ኣብ ሂወትና ርዳእና። ብኢየሱስ ክርስቶስም እግዚኣብሄር ኣብ ማእከልና መንፈስካ ብክብሪ ኮይኑ ክምህረና፣ ከምቲ ብኣምልኾ ዝመርሓና ሕጂ እውን ብቓል ክመርሓና ብቓል ክምህረና ብኢየሱስ ክርስቶስም ንዕድመካ ኣለና። እዚ ቦታ ናትካ እዩ፣ እዚ ግዜ ናትካ እዩ። ኣብዚ ቦታ ናብዚ ግዜ በይንኻ ተርአ፣ ንስኻ መሃረና። ንስኻ በይንኻ ክበር፣ ክብሪ ስለ ዝግባአካ በተፍቅሮ ወድኻ ብስም የሱስ ንህበካ። ኣሜን። ጎይታ ባረኽ። ንጎይታ ክብሪ ንሃበሮ። የሱስ ጎይታ እዩ። እሺ፣ ክብሪ ንኣምላኽ ኹን። ከምቲ ጎይታ ዝረዳእና ቀስ እናበልኩ ናይቲ ቃል ሕመረት ዝኾነ ናይ ራእየ ዮሃንስ ምናልባት ምዝ ጠፊእናዮ ዝቀነና ቁሩብ ድንግርግር ክብለና ክእል እዩ። ግን ብሓፈሻ ምልስ ኢለ እውን ከሪአኩም ክፍትን እየ። እግዚኣብሄር ከመይ ገይሩ ኣብዚ መጨረሻ ዘመን ኣምላኽ ክምለስ ከሎ ወይ ድማ እቲ ዓባይ መዓልቲ ፍርዲ ከመይ ክትከውን ምዃና እናጠንቀቐ ፀኒሑ፣ ዳሕራይ ግን ኣብዚ ምዕራፍ 16 እግዚኣብሄር ባዕሉ ናብ ምድሪ መዓት ከውርድ ከሎ ፍርዲ ከውርድ ከሎ ንሪኦ። ምናልባት ናብ ትምህርቲ ቅድሚ ምእታ ወይ ብዙሕ ግዜ ኣብ ምድሪ መዓት ክኸውን ከሎ፣ ጥፍኣት ክኸውን ከሎ፣ ገለ ሓደጋ ክኸውን ከሎ፣ ከቢድ ነገር ክኸውን ከሎ እግዚኣብሄር መዓት ኣውሪድልና ኢና ንብል ከምዘራርባ ሰብ። ነገር ግን እግዚኣብሄር ይፈርድ እዩ። ነገር ግን ዝገርመኩም ኣብ ዘመን ፀጋ ብዙሕ ግዜ ጥፍኣት ዝገብር ዘሎ ናይ ጥፍኣት ኣቦ ዝኾነ ሰይጣን እዩ። ዳሕራይ እውን ኣብቲ ምፅኣት ናይ የሱስ ክርስቶስ እውን ከምቲ ቃል ኣምላኽ ዝምህረና ሰይጣን መጀመርታ ሕጂ ኣብ ኣየር ከም ዘሎ እሞ ዳሕራይ ግን ኣብ ምዕራፍ 12 ራእየ ዮሃንስ እቲ ሚካኤል ዝበሃል መልኣኽ ካብታ ኣየር ተዋጊኡ ንሱ እውን ምስ ተዋግኦ ናብ ምድሪ ምስ ደርበዮ መፅሓፍ ቅዱስ እንታይ ይብለና? እምበኣር ዲያብሎስ ቁሩብ ግዜ ከም ተረፈ ፈሊጡ ብቁጣዓ ወሪዱሎ እሞ ነቶም ኣብ ምድሪ ዘለዉ ወይሎኦም ወይሎኦም ክብል ከሎ ሰማዕኩ ኢሉ። ሕጂ ዲያብሎስ ካብቲ ኣየር ካብቲ ሕጂ ዘለዎ ቦታ ወሪዱ ኣብ ምድሪ ከም ዝኸውን እሞ ኣብ ምድሪ ቅድሚኡ ኦረዲ ከምቲ ዝረኣናዮ ዝሓለፈ ኣዋን እቲ ሓሳብ ክንሕዞ ምእንቲ ኣብ ምዕራፍ 9 ራእየ ዮሃንስ ከምቲ ዝክርዎ ኣብኡ እቲ ናይ ፀረ ክርስቶስ መንፈስ ኣምላኽ ንዑኡ ክፍታሕ ከም ዝፈቐደ እሞ መፍትሕ ከም ዝተዋህቦ እቲ መንፈስ ከም ዝተፈትሐ ርኢና ነርና። ስለዚ እቲ መንፈስ ምስተፈትሐ ዳሓር ኣብ ምድሪ ክገዝእ ከም ዝጀምር እሞ ኣብ ምድሪ ሰላምን ደሓንን እናበለ ከለዉ ድማ ኣብ ምድሪ ድሕሪ ዝተወሰነ ግዜ ግን ኣብ መንጎ ተን 7 ዓመት ዝበልናዮ ብዙሕ ግዜ
دقاقيمنا نزاره بلنزلنا عم تشرش زمن كل وازق بأن حدا سومن زبل مسحف كدوس حلف أوان بزح تزارب كله ويدما شو عت عمت زبل جزيء انبار أبز ما تشرش أوان مع اسم مخانو زين فلتوان أجرجن شو عت عمت جزيء الله أبتن شو عت عمت إذا سأر كرسوس زبلنا يوم نسو تمنفس أبز المدري بسجا كجزء كجمر مخانو سبات سب كمسلمي بعال سلطان كمسلمي بتزجبرو تأمرات جن على أملاخ بلنا كل مدري كمزس يلن كمزس يلن نابلت ده دحريو صعبة تبلنا دحر علم بمول عاد دحريو صعبة كسردلو كم جمرت كزمرل ويد مقتد نقا كم جمرت دحر جن ملاخك زي أبيهر كي ترفع أب سمايات بينو تملزو أملاخ تراي كبرهابو نعوفرهو النابلة وانجيل كم سب خلهم حجي عم مدري وانجيل لسبكو سبات يوم أبت أوان تجن إخزي أبي هير ملأخ تغي ترفه كل إخو مخانو مو ملأخ عف سماي أمونجو سماي مدرن دويلو دك سبات تملسو خبلهم مخانو تماهيرنا نيرنا مخنياتو تملسو زبلهم مخنيات إخزي أبي هير نعو بينو فرهو نعو بينو سجدلو نابلة أتن كقوم نيرو حجي إخزي أبي هير كمو زبلهم مخنيات عم مدري ددحريو مصعبو مسجدلو بدحريو جن عم مدري نتوم آمنتي ويد ما توم يسوع كرسوس كسب وازدليو محبر أملاخ كم مدري مستوصلت وتم يسوع كرسوس كسب وازدليو بملاعتهم نعاتهم جن عبد المدري بزح ما عاد كم زقبر لهم كم زقتلهم بعلو على أملاخ كسرهم توهبو قتلهم زميل عم بيمنا يرنا سلذي كم زقتلهم نقليهم كم زسيفهم دمهم كم زسوسهم نبزحات كم زطفهم بعلو مسحف قدوس توهيبو اللي أوردي سلزي أبتن شوعات عمت زركبو آمنتي أبتا أوانتي أببرتو سببا يسوس كرسوس كزارب كلو مدري كابت فترات حيزو زي كونا عينت مكرا كمزخوون إذي مكرا زد ما كرا أيو خلوخ زحالف أوان أبو أمري كحاسبو خلوخو حدا معالتي تذكروون لحركينكم نسيدراقن نميساقن نعبديني قون زبهارو سلسة من إسيات اندحر دقا نتي مثلي نايت نغوس يسجدكم نبذ حوي كندربيكم هنا الى مملنا دحر ثلاثي ام سابيو نثلاثي ام حيزوم نبت حوي كم زربيوم مو نتم زربيوم تحوي خمس بلعوم ناتاتهم غنا قلكوا خمس زيتنكفهم مصحف قدوس نغرنا تزغرم انت اي مثلكم نسيدراقن نميساقن عبدني غون ويدما دانييل زروخو بمكرا نزا اب زمننا زلو مكرا بملؤ مسبح جز مكرا فصيمو كم مساسل ايكلني سلازي سيطان لو تما امنت خسادونك جمريو امردي امدري برتو زخونه صببا برتو زخونه مكرا زفره زمن كم زحجز لنا يا زي كونس تسمعون ترايون زي فلط زفره زمن كم زمص غويتا يسوس بعلو اتنقيقنا لو مالتي انبار اب زمعرف 10 6 نما جمريا اغزيابيهر بعلو خبت مقدس املاح نا اغزيابيهر صوا نا اغزيابيهر فردي نا مدري كفسس جميرو مغنياتو دق سبات نتا اراويت كسغدو جميروم نتنيبي كسغدو جميروم ن شيطان كملخو سلل جمرو اغزيابيهر تنسحيل ومن مملاس سلا زابيو دم قدسان نون سلا زسسو دم نبياتون سلا زسسو اغزيابيهر بيرسونال بعلو كابت قدوس مقدسو كاب زفانو معات كل اخ كجمري مالتي سلازي اب ايدي اغزيابي هير مودا زفريو زسكحكحيو سلازي املاخ معات كورر مخانو اب زخف لزي اتقند حاساب كرخبو نجمر انبار حمرت نايتي رأي يوهانس زبهال نايتي فردي نايتي اغزيابي هير بعلو زقوبرا فردي كاب حج جميرنا كن رخبو كن جمرنا حلف اوان والرخيم نيلنا بفن لا حججن اغزيابيهر زوسدو سغومتي ابلعلي صلاتو اغزيابيهر حنا كفدي املاح نابتم ناب شيطانن نابتي اراويتن نابتا حساو نبيتن ناب كلهم ناتم ملائختن اغزيابيهر حنا كفدي نعم تراي زي كونه نعم زسعابون زسجدون زغلغلو زلون زغلغلون اغزيابيهر حنا كفدي بفردي كتنسيو انبهار امعرف عسر شدو اشترك سبع عسر شمونت
ثلاثة حساب نركب مجمرتا عبي فرد زبل قال كلايكا عباي بابيلون زبل ثالثا دما عباي امن زرا زبل ذا عبي زبل ابتغرينيا استفلا لي قال هي ولو جن عبي زبل حساب نركبو امبار عبي فردي املاح كخون مخانو نتا عباي بابيلون كومو امراف 16 10 شوعات 10 شمونتن اذا ثلاثه نغرات نركب امبار اذا خون زلو ذنبك هو خفلي اغزيابيهر زوردو شوعات تمعات مجمرتا ني حقني كخون وي سئلاوي زبن ابو زحات سبات اكرا خاري يخوني اذا بحجز خون اغزيابيهر معاتو مسفسسه برتع زخون قطع املاح نابنت ويكال المسلاو دي اغزيابيهر زاربو زلو ويس ني حقي يخفصم زبن حنساب حنساب املاح فقريو املاح فقريو كبل خلو سبات لقنا تنببو قنيكم تكونوا ابغلغله صحفات قالني حيوانات مراحتي املاح فقري سلا زخونه نغبره سدومنت ولا حنت ايبلومنيو قال املاح لزملخو نسيطانون نتملخو اغزيابيهر فقري سلا زخونه كم حرومي املاح صغير قبلهم يذبحال زربات كتنببو سميعكم تكونيكم نغرغن اغزيابيهر فقريو اغزيابيهر دما فرادي املاح دانياي املاح بصدقي زفرد املاح نودون يسوع كريستوس كو امسقل مسكونه زحادغو نموت احليفو زهابو املاح صادق فرادي سلازخوني سلازمبار حدكوا كيسحتنا حدكوا مانم كيوسلنا كلت عينت بالانسالو املاح فقريو نغرغن املاح فرادي امبار مصحف قدوس لغزيابيهر كلت غزيبو بزحاده املاح فقري بذا حدا دما املاح فرادي امبار املاح فرادي سلازخونه ازي امراف 16 كم ببوصنحو بزح زخونه طفئات كفصم دي اي فصم نذبل اكارا خاري نغرات مجمرتا ازي اغزيابيهر ام مدري زفصمو زلو ام مدري زوردو زلو معات قدم حجي نعوز مسل نعوز مسل وريدو يفلدو اي فلط نذبل اب تحت خريكمي كن اتي اب غبصي نإسرائيل حراق وصوم كله نقبسي زواق علو معات زم مساسل فرديو سلزي أب قبسي بقبو نعوو زم السل نقر كابها ودقي أملاخ نقبسي خافردا حجون نذات مسل العالم نعوو زم السل قطعا قبرد الله مخانو خابتها حساب بعلو نردع انبار كابتها مقدس كا نتم شوعات ملاختي كيدو نتنا قطعا أملاخ شوعات تسوى نام مدري أفسسوه زبلوم دمسي سمعكو إلو انبار إذا ما عالت زي أكزيابيهر نابتناي مجرشا كزي نابتا تفرح عباين تفرن ما عالتي أكزيابيهر زوتو دقاي مالتي أكزيابيهر باعلو فردي كقبر كجمري إذا من هالبات دهرتن شلسة عامت فرقان ويدما نتن شوعات تعامت نتن سلسة عامت فرقان مسحالفة أبتخل أي سلسة عامت فرقان كخون غيري الأملاك إن تايب لنا اتقبل كوكع مخانو اكزيابيهر ينحيو اتقبل كوكع مخانو اتقاراويتون اكزيابيهر بزين حسيا كوقعو مخانو نتمنعو صعبو اغانن تخونا منافس تخونا زودقو ملاخ تخونا زصعبو ملاخ تخونا اكزيابيهر حنا كفدي كجمري انبار اتحاساون نبي اتحاساون مسيح اكزيابيهر كفردوم كجمري إذا ما عاد زنبار نسيطان اغزيابيهر ناي مجمرتا سقومتي مالتي انبار اتمنعوهم صعبوهم دمنا بلنا قال املاح اتمنعو سجدوا دما عرفتي يا بلمن اندكنا هون اغزيابيهر كوقعهم كله وي دما كفردهم كله بزمعات زي نريو ابو نريو تايو كمتنا غبصي اغزيابيهر بتوانتي زهلو امنتي ام مدري زهلو امنتي بزح سدت ناي سيطان زحلفو امنتي اغزيابيهر قطعا خورد كلو ناعاتاتهم جن كمتي اب زمن غبص زنبره ناعاتاتهم جن كحلومي مغنياتو قال املاح باعلو نتنتا اراوي سجدون نتمسلو تقبلون اغزيابيهر دما بزي وقعهم سلازبل اغزيابيهر نناتو باعلو ايفرني بار بتوانتي زهلو بقصر حيدتون كونو يخوليهم نغير جن بزح سدت زحلفو نساتهم اغزيابيهر معات كورد كلو كحلوهم يخبط معات انبار
እግዚአብሔር እንታይ ልወም ና ምድሪ አፍስስዎ ዝብል ቃል ተዛሪዎ ሕጂ አምላክ ና ምድሪ ማዓት ገጹ ክልእኽ አምላክ ክፈርድ ባዕሉ ካብ መቅደሱ ጀሚሩ ማለት እዩ እምበኣር እቲ ዘፍስሶ መዓት ኣብኡ ኣብቲ ክፍሊ ንሪኦ ክንደይ እስራኤልና ሸውዓተ መዓት እዩ ዘለዉ ንሪኦ ነስ ወከፈ እንተርኢናየን እቲ ቀዳማይ ከደሞ ፅውኡ ናብ ምድሪ ኣፍሰሰ ነቲ ማዕተምቲ ኣራዊት ዘለዎም ንምስሉ ዝሰገዱን ሰባት ከዓ ክፉእ ብርቱዕ ቁስሊ ወፆም ይብለና ቀዳማይ እግዚኣብሄር ዝወቕዖም ብምንታይ ትራኤልና ብቁስሊ ንመን ነቶም ነቲ ምስሊ እቲ ኣራዊት ዝሰገዱ ነቲ ማዕተሙ ድማ ዝተቀበልዎ ብርቱዕ ቁስሊ ወፂዎም እምበኣር እዚ ቁስሊ እዚ ልካ ንዕኡ ዝመስል ኣብ ትግርኛና ፎቅ ፎቅ ዝብል ኣብ ግብፂ ፎቅ ፎቅ ዝብል ቁስሊ ወቂዒዋ ነይሩ ንግብፂ ልክዕ ንዕኡ ዝመስል ኣብ ምድሪ ግብፂ እግዚኣብሄር መዓት ኣውሪዱ ነይሩ እዩ ምናልባት እዚ መዓት እዚ ክከብድ ክበዝሕ እዩ ነገር ግን ኣብ ምድሪ ግብፂ ምድሪ ግብፂ እግዚኣብሄር ታነቅድ መጀመርታ ካብተን መጀመርታ ዝገበረን ሓንቲ እንታይን ፎቅ ፎቅ ዝብል ቁስሊ ኣብ ግብፃውያን ወፂኡ ይብለና እታ ካልአይትን ሳልሰይትን መዓት ድማ ኣብ ግብፂ ዝነበረ ማይ ናብ ደም ተለዊጡ ማለት እዩ ወይ ድማ ኣብ ምድሪ ዘሎ ማይ ናይ ምዉድ ሰብ ዝመስል ደም ኣትዎ እዩ ሽዑ ድማ ኣብቲ ማይ ዝነበረ ብምሉኡ ህያው ድማ ሞተ ዝብል ቃል ረኪብና ነርና ኣብ ግብፂ ድማ ልክዕ ከምኡ ሙሴ ነቲ ባሕሪ ምስ ወቕዖ እቲ ማይ እንታይ ኮይኑ ይብለና ካብ ማይ ናብ ደም ተለወጠ ኣብቲ ባሕሪ ድማ ድሕሪኡ ደቂ ግብፂ ግብፃውያን ዝሰትይዎ ማይ ስኢኖም ከምዚ ተጨነቕሞ ናብ ሙሴ መፂኦም ንዓ ከም ዝበልዎ መፅሓፍ ቅዱስ ይነግረና ማለት እዩ ስለዚ እዚኣ ናይ እግዚኣብሄር መዓት እዚ እውን ኣብ ግብፂ እግዚኣብሄር ዝገበሮ ፍርዲ እዩ ካልእ እታ ሓምሻይ መዓት እግዚኣብሄር ዝገበራ ምስታ ታሸዒቲ መዓት ኣብ ግብፂ ዝገበራ ዝርምሰ መንግስቲ ምስ ፀልመተት ደቂ ሰባት በቲ ዝወረዶ መከራ ተላዕለ መልሓሶም እንታይ ገበሩ ይብለና ሓየኹ እቲ ስቃይ በርቲዕዎም መልሓሶም ሓየኹ መፅሓፍ ቅዱስ ንዕኡ ዝመስል ዝርምሰስ ፀልማት ኣብ ግብፂ እግዚኣብሄር ከም ዘውረደ እሞ ንሰለስተ መዓልቲ ዝኣክል ነፍስ ወከፍ ሰብ ካብታ ዝተቐመጣ ከይተንስአ ከም ዝቐነየ ኣብዚ ግን መከራ ፀልማት ጥራይ ዘይኮነስ ጭንቀት እውን ስለ ዝነበሮ ኣብ ምድሪ ዝህልው ሰባት ብምልኦም ካብቲ ስቃይ ተላዕለ መልሓሶም ከም ዝሕይኹ ቃል ኣምላኽ ይነግረና ኣሕዋተይ ብሓፈሻ እናንበብክዎ ከይድ ከለኹ እግዚኣብሄር ክፈርድ እዩ ኣምላኽ ፍራድ እዩ ስለዚ እምበኣር ኣብ ዓለም ሎምን እግዚኣብሄር ከም ዘይፈራዲ ወይ ድማ ፍቕሪ ፍቕሪ ጥራይ ከም ዝፃወት ሕሉፍ ሓሊፎም ኢለኩም ኣለኹ ትንብቦ ቀኒኹም ትኾኑ ኣብ ፍሉጥ ጋዜጣታት ናይ ዓለም ብዙሓት ናይ ሃይማኖት መራሕቲ ናይ ክርስትያን ዝመስሉ ዝዛረብ ወረ ዘለዎ እንትራ ሰሚዕኹም እንታይ እዮም ዝብሉ ዘለዉ እግዚኣብሄር ፍቕሪ እዩ ሕልፍ ሓሊፍዎም ገለ ሰባት ኣብ ኣሜሪካ ብዙሓት ናይ ፔንቴኮስታል ቸርችስ ፓስተራት ተንሲኦም ሓቆም እዮም ግብረ ሰዶምነት ፀገም ይብሉን ምክንያቱ ኣምላኽ ፍቕሪ ስለ ዝኾነ ክቅበሎም እዩ ኣይትበድልዎም ወላሓንቲ ተመርዓኹሞም ከመን ወላሓንቲ እዛ ዓይነት ዘረባ ይዛረቡ ኣለዉ ኣሕዋተይ እንታይ ይመስለኩም ኣምላኽ ግን ከምኡሪ ተልና ናይ መፅሓፍ ቅዱስ ኣምላኽ ግን ፈራዲ ኣምላኽ እዩ ስለዚ እምበኣር እዚ ፍርዲ እዚ ክንሪኦ ከለና ንሰባት ክድሕኑ ምእንቲ ሓቀኛ ወንጌል ክንነግሮም ናይ እግዚኣብሄር ሙሉእ ባህሪ ፍቕርን ፍርድን ክንነግሮም የድልየና ጳውሎስ ኣብ 11 ምዕራፍ ሮሜ እንታይ ኢሉ እምበኣር ናይ እግዚኣብሄር ፍቕሪ ርኢካ ኣለካ እምበኣር ጭከኑ ከዓ ወይ ድማ ትፍርዲ ድማ ረኣዮ ነቲ ብባህሪ እዩ ጨንፈር ዝነበረ እስራኤል እንታይ ገይርዎ ኢሉ ካብ ቆረፆ ንዓኻ ከዓ እንታይ ገብረካ ኢልዎ ክቆርፀካ እዩ ሕጂ ክትምሖኻ ኢሉ እግዚኣብሄር ፈራድ እዩ እግዚኣብሄር ነገር ግን ፍቕሪ እዩ ስለዚ ሙሉእ ዝኾነ ስእሊ ክህልወና ይግብኦ ንዑ እንዳረኣና ክንከይድ ኢና እታ ሻርሸይቲ መዓት ድማ ምዛ ካልአይቲ መዓት ናይ ግብፂ ትመሳሰል ንሳ ድማ ዕንቁርዖብ ዝመስል ኢሉ ኣሎ ረብዓይ መዓት ጥራዩ ጥራያ ዘይተረኣየ እንርኢ ፀሓይ ንሰብ ብሓዊ ከተንድዶ ተዋህባ ኣብለና ምናልባት ንዕኡ ማለት ኣይኮንኩን ኣብ ምድሪ እንድሕር ሰሚዕኹም ሕጂ እንታይ ዝበሃል ኣሎ ፀሓይ ክትብርትዕያ ፀሓይ ክትመወቕያ ግሎባል ክላይሜት ቸንጅ እናተባሃለ ፀሓይ ትብርታዓላ ፀሓይ ክትመውቕያ
مدرنا موقع خير الله زبهال نجر سمعنا بزعويكم كن كزارب نجر جن حدا نجر مصحف قدوس ينجرنا الله مصحف قدوس اجزي ابيهير معاتو مصورده نايسب صراح ذي كونس نايجزي ابيهير معات صحاي نسب بحوي ختندو كوهاباي زغر موكم بحوي ختندوم كلا دحراي اجزي ابيهير يفرد كم ذلو خردوميو نحجكن قال تلويتو كربون بزحو زبحال دمسل زربالو منالبات ازي اب ساينس اتي ايزارمني توسنا نغير الله ولي يبلون نغير كن مصحف قدوس حدا نغير يزاربنالو اغزيابير معاتو خورد كلو نصحاي نسبحاوي ختندو منتي كوهاباو يدما خنغراي مالتي امبار از قفل زي اوريدي اغزيابير ندك اسرائيل اتنقي قوم زنبري املاك فرر مخانو املاك حدا معالتي بفرد تنسو مخانو زغلص اللهم عبد الصعات معرف 34 قطر 10 تزلهم بلكم بلد ما بلنا انه انا كيدان كغبري نعوذ مسل اب كلها مدري وي اب كلهم حزبات زي تغبره تامرات اب قدم كل حزب خا غبري تا انا مسخا زغبره نجر دما زفر نجر يمو كله تنسخا اما خلو زلخا غبري اغزيابيهر كرئيون اغزيابيهر زفر نجر كغبر مخانو حدا معلتي قبرو قلط ذخونة اكزي ابيهير كفرد كلو اب عالم دلو سبات كلو نا اكزي ابيهير فردي غريو مخانو اكزي ابيهير اقديمو تزاريبو نيرو ابي سياس عسد حدا عسد حموش دماء حدا خفلي يزارب مغنياتو زي قلت كوو تأمرات سلزلون تحتي لخزارة بولي اكزي ابيهير دماء نلسان بحر قبسي كان قصو ببرتو عنفاسو خاء نئتي اب لعليتي ربا كواتتو شعت قصع زخون دمانة رباخ وقعو سانا آتيخا كم سقر كقبرو يولنا انبار حالة خبز انتا معاتنا اكزياء بيهر مصحاف قدوس انتا يولنا معات مسورد اكزياء بيهر ربا افرات اس كنك اس مخانو ربا افرات اس زبهال شحن شمون تميتن مايل ويدما كبابي سلسة شح كيلومتر قمت زلوو عبي رباي عمقاتو ابقليو سلسة متر ويكابا عشرة متر عمق الزلاو أزيو عبي روايو من ألبات كامنا اللي اشتيك هون غيلين عبي رواي إذرو بازي عمد ملو زفسس روبا خينو إخزي عبي هيرجن حاجة معلتي كنا قصة مخانو كان قصة مخانو دو كبلو مخانو مسحاف كدوس يزاربالو إذا كان قصة خلوا من ألبات كان قصة نحكيدي سيلاوري زبهلا زاربالو مسحاف كدوس جن أوردي إخزي عبي هير نتي ربا ويدما نبحري ارثرا اب كل تخفيلو نربا يردانوس دما دوا بيلو ازون حدش هايكونن نربا افراتس كميغيري دوب كبلوت يلنا اغزي ابيهر كله سلازخل منالبات حد اوان ماي وحيدو ربا افراتس ابغله نقيصو نيرو كريستيانا شعو انت يلوم مسلكم ها ربا افراتس نقيصو كم تتغزي أبيهر وقعي عوالهم قرمكم ربا إفراتس ما يوحيد ووتر يكون كنكز أملاخ معاس سلاذ خوانا خورد كنكز أوي خيليو أدلاين دحر كوينو دماء كم ربا يوردانس دو كبلو يخيليو فردي سلاذ خوانا أملاخ بعلو كفر سلاذ جمر إغزي أبيهر أبتزل لوو خمندق كوينو دو كبلو كبلو يخيليو بس خوانا كن ربا إفراتس دو مسبلة دماء بو سراويت كاتو مهانوم بعلو ابتخفلي الله سنين حلنا كلم بوينا بو سراويت ما انت خالف نتاخد قدس تختما كتكع ويدما كم مبرق زمس سراويت بو خالف مهانو مصحف قدس ينقرنا انبار تم لسرائيل تتكعوا تم لسرائيل بحجي زخبوا صلاعتا اتناي ارماغيدون زبهال وق امعرف 10 شوعتون كندي سراويت مهانو بديتيل كرينا نغير كن بو 300 مليون زاكل سراويت مسيو ن اسرائيل كم زسادد مصحف قدوس اقديمو يزاربنالو بو سراويت كم زمص بو سراويت اتي دما ن اسرائيل كورا مخانو مصحف قدوس اذ كن اغزيابير زوردو معاتنبر سبات زغبرو طبب ايكونن مالتي بعلو مصحف قدوس انتينو اب زكارياس نسو ببحر صبا خلف نمعبلات البحر غوقو يو كلو معمو ترباخا كنصفيو تعبيت اسور كوارد زنگ غبصون كرحقيلو ازو بزعبا
እቲ ሁሉ ዝግበኦ እግዚአብሔር ንርባታቱን አላይ እንድሕር ኮይኑ ዘንቅጽ አምላኺው ስእላዊ ኣይኮነን ከም ዘለዎ ሩባ ኤፍራጠስ ሽዑ ክነቅጽ እዩ እግዚአብሔር ከንቅጾ ስለ ዝኾነ ስለዚ ስእላዊ ኣይኮነን እዚ መዓት እዚ ነቲ ኣብ ግብፂ ዝወረደ መዓት ዝመሳሰል እዩ ስለዚ እቲ ኣብ ግብፂ ዝወረደ መዓት ስእላዊ ኣይኮነን ነይሩ ናይ ሓቂኦም ግብፃውያን መዓት ወሪድዎም ዝሓለፈ እዋን ኣብ ቴሌቭዥን ኣብ ቢቢሲ ሓደ መዓልቲ ኣምፅኦሞ ነይሮም ብዛዕባ ኣርኪኦሎጂ ገለሎም ኣምፅኦሞ ኣብ ግብፂ ዮሴፍ ተቐቢርላ ዝነበረ እታ መቓብሩ ረኺቦማ ይብሉ ነይሮም ዝገርመኩም መፅሓፍ ቅዱስ ኦረዳ ኣቐዲሙ ነገር ግን ደስ ዘብል ነገር ከምቲ ቃል ኣምላኽ ዝብለና የዕፅምቲ ናይቲ ሽም ግን ኣይተረኽበን ዮሴፍ ምዃኑ በቲ ኩሉ እንትልኡ ኣይሁዳዊ ምዃኑ ፈሊጦሞ ኣዕፅምቱ ግን ኣይተረኸበን ኢሎም ድሓር ናብ መፅሓፍ ቅዱስ ከይዶም ተረኸብዎ እንታይ ኢሉ ዮሴፍ ክመውት ከሎ እምበኣር እግዚኣብሄር ዝዘከረኩም መዓልቲ ኣዕፅምተይ ናበይ ውሰድዎ ኢልዎ ስለዚ ደቂ እስራኤል ክኸዱ ከለዉ የዕፅምቲ ዮሴፍ ተማሊኦሞ እዮም ኮይኖም ብዝኾነ ኣብ ግብፂ ዝኾነ ነገር ሓቂዩ እግዚኣብሄር ኢልና ኣሎ እቲ መዓት ወሪዱ ከምቲ ቃሉ ወሪዱ ሕጂ እውን ከምቲ ዝብሎ ዘሎ እግዚኣብሄር መዓቱ ከውርድ እዩ እዚ መዓት ዘውርዶ እምበኣር እግዚኣብሄር ኣብ ፀላእቱ ሕነ ክፈዲ ስለ ዝኾነ እዩ እምበኣር ባዕሉ መፅሓፍ ቅዱስ እንታይ ኢሉ እግዚኣብሄር ነድሩ ፈፂሙ ኢሉ ንርእሱን ቅጥዑኡ ከዓወ መሰረታታ ሞኽ ዘበለ ሓዊ ኣብ ፅዮን ኣንደደ እግዚኣብሄር ነድሩ ፈፂሙ ርእሱን ቅጥዑኡ ከዓ ከዓወ ኣምላኽ እንድሕር ደኣ ጉህዩ ኣምላኽ እንድሕር ደኣ ገለ ግብረ መልሲ ክህብ ኮይኑ መዓት እዩ ዘውርድ ስለዚ ኣብዚ መጨረሻ ዘመን ኣብ መጨረሻ ዘመን ዝኸውን እንታይ እዩ እግዚኣብሄር ኣብ ምድሪ መዓት ከውርድ እዩ ስለዚ ብዛዕባ ባሕሪ ከም ዘንቅጾ ንሩባታት ከም ዘንቅጾ መፅሓፍ ቅዱስ ባዕሉ ፅቡቅ ገይሩ ገለገለ ጥቕስታት ኣብ ከለኩ ሕልፍ ሕልፍ ኢለ ከም ብበልኩም ንሱ ኢሉ ኣብ ዘካርያስ 11 ኣንቢበያ ኣይመስለኒ ናይ ናሆም ከም ብበልኩም እየ ናሆም ሓደ ካብ 4 ስጋብ 6 ዘሎ ነቲ ባሕሪ ይገንሖን የንቅፆን ንኩሉ ርባታት ይንፅፎ ባሳንን ቀርሜሎስን ፀምለው ዕምባባ ሊባኖስ እውን ፀምለወ ኣኽራን ኣብ ቅድሚኡ የንቀጥቅጡ ኩርባታት ከዓ ይመኩ ምድርን ዓለምን ኣብኣ ዝነብሩ ኩላቶምን ኣብ ቅድሚኡ ይናወፁ ኣብ ቅድሚ ኩርኡ ደው ዝብል መን እዩ ኣብ ረሲ ቁጥዑስ መን ይቐውም ነድሩ ከም ሓዊ ይልሕም ነኻውሕ እውን ይጭንድሖ ኢሉ ሕጂ ኣምላኽ ኣብ መጨረሻ ዘመን ንማዕበል ክገንሖ እዩ ንባሕሪ ከንቁፆ እዩ ንርባ ደው ከብሎ እዩ ኣምላኽ ኣብ ልዕሊ ፀላእቱ ሕነ እቲ ርእሱን ዝኾነ ክርኡ ከፍስስ እዩ ኣምላኽ ስቕ እንተበለ ሎሚ ሰባት ክፀርፍዎ ከለዉ ስም ኣምላኽ ክፃረፉ ከለዉ ሰባት ብዙሕ ድፍረት ክገብሩ ከለዉ ኣብ ምድሪ ዝኸውን ብዙሕ ነገር ክኸውን ከሎ ሓንሳብ ሓንሳብ እግዚኣብሄር ንምንታይ እዩ ስቕ ዝብል ንብል ብዙሕ መዓት ስውር ዝኾኑ ክፍኣት ጉሉፅ ዝኾነ ተንኮል ዝረአን ዘይረአን ተንኮል ብዙሕ እዛ ዓይነቱ መፈንጥራ ክገብሩ ከለዉ ደቂ ሰባት ኣብ ልዕሊ እግዚኣብሄርን ኣብ ልዕሊ ቅዱሳንን ክገብሩ ከለዉ ኣብ ልዕሊ ንፁሓትን ክገብሩ ከለዉ ንምንታይ እዩ እግዚኣብሄር ስቂሉ ዝርኢ ኢልና ንሓስበሎ ዝገርመኩም ክሳብ ግዜኡ ዘመን ፀጋ ስለ ዝኾነ እግዚኣብሄር ነቶም ከምኡ ዝገብሩ እውን ክምለሱ ዕድል ይህቦም ኣሎ ኣምላኽ መሓሪ እዩ ኣምላኽ ክሳብ ግዜኡ መሓርን መፍቀርን እዩ ኣምላኽ ክሳብ ቶም ሰባት ዝምለሱ ንኩሉ ደቂ ሰብ ዕድል ይህቦ ኣሎ ሓደ መዓልቲ ግን እግዚኣብሄር ክፈርድ እዩ እቲ ዝገርም መፅሓፍ ቅዱስ እዚ ኩሉ ፍርዲ ክኸውን ከሎ ሓደ መልኣኽ ድማ ተንሲኡ ይብለና ብሓቂ እዚ ኩሉ ምግባር ካሲ ጻድቅ ኢኻ ኢሉ ብፍላይ ደም መሰፍሰሰሎም እንታይ ኢልዎም ነቲ ማይ ናብ ደም ምስ ቀይሮ ንሳቶም ደም ቅዱሳንን ደም ነቢያትን ኣፍሲሶም እዩ እሞ ንኣታቶም ድማ ደም ክሰትዩ ሰሃብካዮም ኢሉ ብሓቂ ንስኻ ጻድቅ ኢኻ ንስኻ ብም ዘሎ ፍርድኻ ቅንዕናን ሓቅን ኢልዎም ዝግብኦም ኢኻ ሂብካዮም ኢልዎም ኣሕዋተይ እግዚኣብሄር
فراد أملاخي أمبار أتنام جمّر يا ذلوا استوصنا ناي صوّعت أتقدميتي قوسليا أتخليتي دمّا دميا سالتيتون دميا ترابعيتي دمّا صحي ندك سفتن دوم انتي استوهباي حامشيتي جن أبزفان تعراويت أفسس بلن لاتي سواء اتامنغستو دما تسألمتت بسرت سقايون لسهون توم حيخو بلن اكزي أبيهير نتي عراويت بلن تسأل كريستوس منفس اكزي أبيهير دايريكتلي أبزفانو أبتناتو منغستي اكزي أبيهير معات كوردي بسرت زورد معات دما تسأل كريستوس وتم لعوزة قلقلو منافس تنبلوهم نتم نعوذ سعبون دك سباتن عزيو اكزي ابيهر فردي خقبريو بسر السقاي دما دك سبات لسانهم كحيوه مخانهم كال عملاخ يزاربنا مبار اكزي ابيهر ابزون ابزفانهم ابتي كبر بوتان زمسن اكزي ابيهر معاد كورد كلو كفرد كلو نريئو لنا مبار حواتي سارة كريستوس زفان اللوو مالت زفان كهلووي مسحف قدوس بعلو سارة كريستوس زفان كم ذلوو أم مدري زفان كم ذهلوو نايقزاروس زفان المنقسن كم ذهلوو ينقرن لالو كجمر كلنا رأي يوهنس رسيعكم ما تخونوا مبر اتنشو عبلا رأي يارينا نيرنا شعو تذكرون لحركينكم ما مسحف قدوس تمرا مرتي قلي أتم إذن محبرات زيعتا المغتشة عمز زنبرا محبراتين بتقوان تزنبرا محبرات مو قويتها التزاربن مو زملا سنين زملا زرار بخمزلو بغال عملاق ترئينا يوغن كومو خمزي مسل مغنياتو بتقوانتي ملأخ زبل ويدما نحانت محبر ملأخ فيلادلفيا ملأخ بيرغامو سندابلة كم لزاربن نت ملأخ نتا محبر زنابلة كم لزارب كال عملاق ازم مخانم تمرتنا ذكروه حجي انت يا اخي ايكم دليل مثلكم حواتي اذا شو عاده محبرات زيات هني لنا شعو مجمرتا نا اهيوداويان محبرات كم زخونا مغنياتو تحسوا ان بمولو نا اهيود كم زخونا ان اشي بتقوان بتنا مجمر قدامك في زمنون تنز نبرا محبرات قليئات نا اهيوداويان حقيو بحجكن نبتي علامه مخملسكم الناس افحك خير سلا زخونا قرب كتحزكم بحجكن اذا شو عدت محبرات زيعه شعوز نبرارين ويت بحجز مسعى نذبل نقر كما غيرنا مليسنا يوم مثلكم اذا شو عدت محبرات زيعه بحجز هلوا كابتن بحجي يسوع كريستوس ابا غاممصو اغزيابيهر دك اسرائيل ذلخلهم ناي ونجيل ناي مهله لمنفس مستقبلوا دك اسرائيل بويتا تقبلهم زخفتون محبرات مخانن مغنياتو أبوكليبسيس ذبل قال ويد ما رأي يوحنس كان علامه ندك إسرائيل نتم تفاعت عب عالم ذلو نخملسهم ذهبوا متن قطعوا مخانو قليتنا نيرنا من الوقت النقنا قلت لكم مغنياتو إذا قال زي إذا خفل زي بتحسوا بملو شعو كم تذكروه بفلاي حان تقال ذكرا صبو قيرن تايا إتن ملأتهم محبرات بملو أن ملأخ كم ذلوان نام ملأخ فيلادلفيا نعم ملأخ بيرغاموس نعم ملأخ نابل الصحافو إذ ملأخ ذي بالكال أم لا يهوداويان ويدما أب سيناقك نا يهوداويان زخلوه بيسألتهم نعوز من رحسب ملأخ يزبها عجونك تنببوتو ليهم إنجل يمزبلوه ملأخ يمزبلوه نعوز من رحسب كم زرابا يقليكو نزبلوه ملأخ يمزبلوه حجي سلازي إذ ملأخ زي أم لا يمسحاب قدسنا تاريخ ملأخ زبها لذنبرا محبر أين ركم لنا مالتي نجرجن ملأخ ذبحال ذل لونجن ناي أيهوداويان سيناجك سلاز خوانا ويدما أبتدحراي زمن كتحسن بمولو أبتدحراي زمن كتنسى أزغلا إخزي أبيهير زمن مهللا مسافس سلوم إسرائيلويان ذتنسوا كريستيانات أيهوداويان مخانوم تزاريبنا نيرنا أمبار مسحف كدو سنتايلو إخزي أبيهير معات مسورده
نابزفان تعراويت أفسي سوو بلنا حجي قويتها ها ناب إرقامز محبر كمزيل وانيرو ذكرون دحركو إنكم أبزفان سيطان كمزلخا أفلت إيلو أبزفان سيطان كمزلخا أفلت إيلو إذا قال ذين دحريكم أمدري ليترالي زفان زغبرلو زمن معاش تلكم ترى كريستوس امدري ابزللو اوال حمشاي معات اغزابير كورد كلو بغلصي ناب زفان تاراويت كم زفسسو امدري تاراويت زفان كم زهلو سيطانون كم زهلو مسعود ما تحاساو نبي زفان كم زهلو ابو افتقال املاح رخيبنا يلنا سلازي ات زمن بعلو اب زمص اوان موخانو ابت اوان تخلوا زخلا محبرات نجرجن اب زمنات بمولا ان زحلفا محبرات ون كوكلا خمس غلا وايد ما كم زن صبارقه ممحاري خمس خوننا تماهيرنا يرنا امبار اغزابير نظام محبر زي انت ايلوا اسخا اب زفان شيطان كم زلخا افلق ايلوا املاح جن ابت مجرشا اوان ازي معات زي كورد كلو لك املاح بعلو بيئل غيرو تنبيه وايد ما تزاربو تنبيت نيرو معالتي صلماتن طقان معالت دبنان دغدغ صلماتن كم وقحتا ابلع الاخران يزرقحن عبين حيالن حزبي كابتن تجميرو كموز ولا زينبره دحريون كسع عمتات ولولو زحلف كوتو زيكون سفر سراويتو ازيو عبيو اتنقالو زفصمكا حياليو اغزيابير ابقدم سراويتو دمص يسمع هو معالت اغزيابير عباي عباي سفرنيا منك كصمما يخل امبار اذا ما عالت اغزيابير تبحال زحلف اوان بزح غزي خنتقسكو املح ما عالتي اغزيابير ويدما املح نقول سد زفر دلا ما عالتي وسينو خمزلا نغرغن قرمت اغزيابير ناي مولو فردي مفرادو دغ فردي امدري معات كورد كمجمر اب صلاتو دما حنا خمز فدي مصحف قدوس اقديمو ينغرنا لو شعوغن املاح نتوما مدري زلو قدسان كم زحلوم كم تاب غبصي اسرائيلن غبصن زفلاليه املاح ابت مجرشا زمن شعون زدحانو شعون زهلو كريستيانات بسيطان زرهو مكران قتلتن بوزحيو املاح معات كورد كلوغن كابت معاتو غن كحلوم مخانو ابت خفل بعلو نتوم نتا اراويت زسجدون نتوم مسلو دما تقبلون طراي كم زخون اتقال بعلو ينغرنا لو مالتي امبار اتشارشاي معات مسورده ربا افراطس اتسارساي وا ابتي ربا ابت عب ربا افراطس افسسبلنا نتوم كام براق زموصو نغساد دما مغدي من تخدال ولوم اتماي نصفه زبل كفلي نري منالبات ازي بحسابي قسغيره كغلصمو زمزلو اوان كن فقال املاح اسفحنا خن مهارو خلنا خردانا يحججن بحسابي كم جمر تجمرني اشتهي كغلصو خجمر ازربازي كنصف كلو اسرائيل حدا نغر اللهوا اسرائيل ابز زمن زي يسوع كريستوس نصيغو مو خمزلو امبي يلو مو خمزلو لبو ما اتريروم خمزلو قال املاح ينغرنايو بغبرها نريو مالنا مالتي دك اسرائيل يسوع كريستوس سمو خصوعو خلو كصوع كلو زيفتو اذا سبع ايزي دم زم صالنا نابلو بغفو صوعو كم مسيح ديكونا كم غبنانيا صوعو حزبي مبزحتهم قالا كواس تقبلوا ولو مبزحتهم غير يتقبلون كم هاجر كم نيشن غير اب اسرائيل وانجيل كسبغون كبير موخانينا نسمع عبد حراي زمان غير كم زرا يوحنس بلنا زلو اغزيابير دك اسرائيل بزمعات زخ حالفو خلو حقنيا زخون نسحا كنسحو مسجمرو اغزيابير كبز حقنيا نسحا كنسحو مسجمرو بدحريو املاح نسو اتي زمص يسوع كريستوس نسو كريستوس موخانو نساتهم دما تقبلوه هم زغبوهم طفعات كم زغبرو مستنسحو نصر كريستوس دما نسخا ني املاح هايكون خانيلوم مسنا صغو صره كريستوس كام مبرق زمصو ويدما بمبرق ابيلو زمص ابت معرف 10 شوعات خرينا صبو غيرنا 300 مليون زاكل سراوت حيزو نسرائيل كورا خمسي حجي خمتريو اب عالم اسرائيل
بزغبرو اكيايدا بزلو ماي بوليتيكا نغرات بقولنتن اوم لعالم بمولا ناي بوليتيكا لا قلولا مخنيات كوينه مالو انا مبزحته ما بعالم زلو قد محجون نغيركم مالو حدا معلتي حدا سماي انت الى حيتو مثلكم ابزعدي حطون ملسن زبحال سلا زلو العراق وروا خلو العراق 13 ديم 15 نا يونايتد نيشنز متنققتها سلا صحاسيوم توريروم يلمو مالتي سلازي العراق نورا لنا مغنياتو 13 غير 15 زخون نا يونايتد نيشنز متنققتها ويدما نا يونايتد نيشنز زبارات بلوا تغنيا تخبلي سلاز صحاسات كتورر نيروا مسبولو حدا تسين تايلو اسرائيل جن كتب لهم معنتي سوسان شمونتن نا اسرائيل لا نا يونايتد نيشنز زبار تحيس هلا سلام انت اذا انا اسرائيل اللي تور وين اتهزب بمولو واطقعو عزيز بلكم دلو قلت شحن 4 تشحن 3 كبابي بدعريو جن عند حريهم مو زحلفه بمولو ناي بزعبا اسرائيل زمصه نغرا تاريخهم مع يونايتد نيشنز ابي يونايتد نيشنز اسرائيل تحريهم حنساب ابارتهايد الله يبلوهم حنساب بزح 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 صوت زلوهم منغستيهم سلازي حجي اوريدي اب اسرائيل اب على اسرائيل عالم بمولو صلئي اللهو اوريدي صلئي ساكبه صلئي بزعبا اسرائيل كصبع كلا بزعبا اسرائيل صبو نغر زلوهو بتاكي ايدوم جليو بحقي دك اسرائيل بعلاتهم كبا املاح سلازرحقو كبا قالو سلازرحقو اكايدوم بعلو كفو سلازخونه كهونه غلي نغرغن اوريدي شيطان ون برحري سلازلو دك اسرائيل ابا عالم ازيوم صلوات معالكا زبلوم محزا كوزي بلوم كساب ترفو زمسلو ابا عالم حنت هاجر طرا يدلام غونوم مبزحتو اوان امريكا امريكا دلاب دحري دما بزحنا بوليتيكا تنتانا كل غيريو كن حدن فلطن تايل كريستيانات دبما كم فقال املاك ندغف علينا يلوم ابا امريكا زلو كريستيانات نابت منغستي سلازوي امبار اذا زمان اذا حلف انا نوحه كخيل كلو كن امريكا خي ترفت ابغلا اواناتون كم تذكروا زلون امريكا منغستي من اسرائيل بزح غزي غني حوت غيرمو زي فلط مغناحتي غني حمالو مسغنو حوا ز مغناحتي زي غلني املاك سبات صره كريستوس دو خونو خون يلوم نزلنا يا امريكا مريحنت صوي عمون يرم نغرغن حواتي اذا حج زمل زله صوا صلئي اب كلن منغستات حدا ما علتغن صره كريستوس اوري اب عالم زله صلئي تتقيمو ن اسرائيل كم زن غاله هاجرات زوررون ن اسرائيل كورا كمصمو خانو مصحف قدوس اقديمو امبار ازربا افراطس كنقص خلو بو زمص سراويت نتا قدست ختما نتا قوينا اغزابير حزبي تصوع نياقوب ن اسرائيل بو اتي 300 مليون سراويت ن اسرائيل كسادو موخانو ن اسرائيل كواغو او موخانو اقديمو ينغرلنا لو امبار از خفلزي نتم كام ممرا زمصو نغساد دما مغدي كدال ولومي يبلالو سلازي دك اسرائيل بزي مصي زتقعوم الله املاح اوريدي ازغن كاب املاح زمصه نتم سراويت نخحلفو ويدما املاح لابصلاتو حنو خفدم انتي زخوفتلهم زلو دغاي حجغن اوريدي اب عالم زلو خمزلكم صلئي اب عل اسرائيل زلو صلئي انا ملئ سلازي صره كريستوس مسمصه نتي اوريدي اب لب سبا زلو صلئن حنا مفداين بزع كفاءات النعو العائلو بجمر يا مسوم كسماوا عيد حرم حقوقه بهم كله اذا ما يزي جن ملكتو حدا لترالخ نقصي قال عيد ما ابت اوانتي بزي مصيوم نا ارماجيدون زبحال تحت رينا نا ارماجيدون زبحال برتوع وج كلي مالتي اذا وج ازي امونغو اسرائيلن امونغو كمول عالم تتاكبو قال املاح ينغرنا ايت قطر سراويت بعلو ابت انجليزنيا ابت غرينياون كوم مالتي كلته ميتي مليون سراويت ن اسرائيل كوراي مالتي حجي مسوررا بدحري زمص ابت خفل زمص زلوان كان فقاد املاك رينا نغرغن ازي نغر زمبال ازي ربا افرات زبحال زنقص زلو منات قندي نزم نغسات زياتهم بو مصيوم ما انت قد قعوا زخف الدقي مالتي امبار
መጽሐፍ ቅዱስ አብራይ 13 ኦሬዲ ጠቂስ ወለ ካባፍት ገበልን ካባፍት አራዊትን ካባፍቲ ነብይ ሐሶትን ካ ቁርዑብ ዘመስል 3 ርኹሳት መናፍስቲ ኾጹ ኸለው ሪኹ እዚያቶም ትምርት እናገበሩ ንግስት ኩሉ ዓለም በተዓባይ ማዓልቲ ናይት ኩሉ ዝኽእል አምላኽ ንውግ ክክቦም ዝወጹ ነያጋንንቲ መናፍስቲ ይምሉ ሕጂ ካባፎም ዝወጹ ዘሎ እንታይ እንትራኢልና እንቁርዑብ ዘመስሉ ነገር ግን አጋንንቲ ይሙ ብለናል። መጽሐፍ ቅዱስ ባዕሉ ቁርዑብ ዝመስሉ አጋንንት ለው ማለት እንቁርዑብ ዝመስሉ ርኹሳት መናፍስቲ ወጽዮም አብ ዓለም ለዘለው ነገስታት ብሙሉኦም ክእክቡም እዮም። እቶም ነገስታት አይመፈልጡንም ነገር ግን ዝእክቡም ዘለው ንዝውግ እዚ ዝክብክቡም ዘለው እዞም ሰለስተ አጋንንት እዚዮም መናፍስቲ እዚአቶም ናሙላ ዓለም ወጽዮም ነዘናይ ሙላ ዓለም ዘለው ነገስታት አኪቦም አንጻር እስራኤል ከዋግኡዎም ማለት እዩ። እስራኤል በዝእዋን ዝግል ኦሬዲ ኢየሱስ ክርስቶስ ለተመድሐኒያ ተቀብላ ስለዚ አቅድመ አምላክ ሐቀኛ ዝሆነ አውያት ከተውያ ማለት እዩ። ስለዚ ድማ እግዚአብሔር ምድሐን ክገብረላ ክግለጽ ማለት እዩ። ባር እስራኤል ራእይ ዮሐንስ ከምቲ ተሐለፈ እዋን መጀመርታ ክንገልጾ ከለና ለደቅ እስራኤል ክምለሱ ምእንቲ ብብርቱዕ መከራ ክሕልፎም ምዃኑ ነቲ ናይ እግዚአብሔር ሓቂ ንይመስ ነቲ መሲሕ ክፈልጥዎ ምእንቲ ብብርቱዕ ፀበባ ክሕልፎም እሞ ብብርቱዕ ፀበባ ምስ ሓለፉ ድማ ንኣምላኽ ኣቦታቶም ክፈልጥዎ እግዚአብሔር መጠንቀቕታን ደገን ሂብዎም ኣሎ። ስለዚ ራእይ ዮሐንስ እግዚአብሔር እንታይ ይብሎም ኣሎ? ንብዘላ ዓለም ዘለው ነገስታት ኣኪቡ እዚ መናፍስ ዚኣቶም ኣኪቦም ኣንጻር እስራኤል ክላዓልዮም ማለት እዩ። ስለዚ እቶም ቁርዑብ ዝመስሉ ዝብሎም ዘሎ ኣጋንንቲ ምዃኖም ቃል ኣምላኽ ይነግረና ኣሎ። ነገር ግን ተኣምራት ከዓ ይገብሩ። ሰይጣን ተኣምራት ይገብር እዩ። ኩሉ ተኣምራት እትርእይዎ እትሰምዕዎ ብርግፅ ብጥንቁልና ምዝተፈላለየ ነገር ተኣምራት ዝገብሩ ኣለው። ንሳቶም ካበይ ከም ዝገብርዎ ግሉፅ እዩ። ከርእየኩም ዝደሊ ግን ንኣምላኽ ዝመስል ንኣምላኽ ዘይኮነ ተኣምራት ክህሉ ከም ዝኽእል ካውንተርፊት ድኾነ እዚ ማሕበር ኣምላኽ ክትፈልጦ ይግባእ። ኩሉ ተኣምራት ናይ እግዚኣብሔር ኣይኮነን። ሰይጣን ተኣምር ይገብር እዩ። ሰይጣን ተኣምራት ይገብር እዩ። ስለዚ ክንፍትኖ ይግባአና። ብመጽሓፍ ቅዱስ ክንፍትኖ ይግባአና። ቃል ኣምላኽ እንታይ ይብል ክንብል ይግባአና። ቃል ኣምላኽ እቲ ሓሳቡ ነቢ ንብዘላ ዓለም ትምህርትን ተኣምራትን እናገበረ ደድሕሪ ፀረ ክርስቶስ ከም ዝስዕቡ ክገብሮም እዩ ዝብል ኣንቢብና ርና ዝሓለፈ ዋን ተማሂርና የርና። ዝገርመኩም ነቢ ሓሶት ከምኡ ክገብር እዩ። እዞም ሰለስተ ክፉኣት ኣጋንንቲ ድማ ትምህርቲ ክገብሩ እዮም ኢሉ ትምህርቲ ኩሉ እምበኣር ናይ እግዚኣብሔር እግዚኣብሔር ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ገይሩ ትምህርትን ተኣምራትን ይገብር እዩ። ኣሜን ዶ? ሰይጣን ግን መደናገሪ ዝኾነ ሓቂ ዘይብሉ ብድሕሪኡ ክፍኣት ዝተመልኦ ትምህርትን ተኣምራትን ይገብር እዩ። ናብ ሲኦል ዘምርሕ መገዲ ዘለዎ ክትሪኦ ከለኻ ብጀካ ብመንፈስ ቅዱስን ብቓል ኣምላኽን ክትፈልጦ ዘይትኽእል ተኣምራት ክግበር ከሎ መንፈስ ቅዱስ ክረዳእ ካለዎ ቃል ኣምላኽ ብዙሕ ዘንበብካን እትፈልጥን እትምርምርን ክትከውን ኣለካ። እዚ ተኣምር እዚ ካብ ኣምላኽ ኣይኮነን ክትብል። ስለዚ እምበኣር ቤተ ክርስቲያን ሎሚ እዚ ኣብ መጨረሻ ዘመን ዝለኣኹ መናፍስቲ ኣለው። ደድሕሪ ፀረ ክርስቶስን ደድሕሪ ሰይጣንን ምእንቲ ክስዕቡ ሰባት ደገ ሲኦል ምእንቲ ክስዕቡ ትምህርትን ተኣምራትን ዝገብሩ ክርዳእና ኣለዎ። ስለዚ እምበኣር ኩሉ ትምህርትን ተኣምራትን ንኣምላኽ ኣይኮነን። ንኣምላኽ ክመስል ኽእል እዩ፣ ንኣምላኽ ግን ኣይኮነን። ስለዚ ኣመንቲ ቤተ ክርስቲያን ነቂሓ ስሕቱት ዝኾነ ጌጋ ዝኾነ ነገር ናብ ማእኸል ማሕበር ብደገ ብዝተፈላለየ ነገር ናብ ቤት ከይኣቱ ምእንቲ ክጥንቀቕ ይግባእ። ኩሉ ተኣምር ናይ እግዚኣብሔር ኣይኮነን። ስለዚ እምበኣር ካብዚ ንሪኦ ዘለና ፀረ ክርስቶስ እቲ ነቢይ ሓሶት ብዙሕ ትምህርትን ተኣምራትን ክገብር ኢልዎ ሕሉፍ ሓሊፍዎ ንምስሊ ተኣራዊት ህይወት ክህቦ ኢሉ ንምስሊ ተኣራዊት
أوفيلو ديو تنكيفو ديو نمسلي نحر استاجيو هيوات كهبوي سلازي أنا مسخاتكم من ددحر يسو سنبر ددحر تعمرات هاي نسو عمنينا ددحر غال عملاخ مبر ددحر تعمرات هاي نسو عمنينا تعمر كقبر سلازر أخمو لبهو ما يوسد كم قال عملاخ ديو ناي تعمر حدا بحري إحواتي እግዚአብሔር ዝገብሮ ተአምራት መጨረሽቱ ክብሪ ኢየሱስ ይዝቀበለሉ መጨረሽቱ ሰባት ይድህሉ መጨረሽቱ ሰባት ኢየሱስ ክርስቶስ ሐቀኛ ነገር አብልቦም በዛዓቡ ይህልዎ ስለዚህ አመጨረሻ ዘመን ብዙ ተአምር ዝገብሩ ተአምር ነገዛ ራሱ ከደናገረና ይኸል አድ ቴሌቪዥን ታሪኹ ማሐንሳብ ሐንሳብ ሐደ ሰባ ያሎ ሪኹ ሞትፈልጥ ተሆን አሙሉ አደራሽ ሰባ አኪቡ አብ ልብ ሰብ ዘላ ሐሳብ ነግሮ ትሪው ተወልዩ አብ ልብ ማም ዘላ ተአምር ነግሮ አብ ዳሐስቦ ዘለው እንታይ ገብሩ ከም ዘለው ይነግሮ ባምላክ ግን አይኮነ تكبل لي مثلكم حواتي سيطان تامر يغبريو علامو غنسيولك مرحنا منتي كله تامرات من بعد حرج بيت كريستيان كتنك ابزخونه يكون بيت اماني طنقو كون يغبو اماني كابيز غون زلو نمنتا يغونالو تخبرنا بي خيرالو طنقوات متحف قدوس علنا متحف قدوس اخون فرقاني حواتي باركمتي داوود زبلو داوود زبلو قال تذكر ويهم بو غودي ولا من تعطبيو صفحان سلا زخونه متافنت حابيرم لما سريومن كبان عند دربي يلوم اب اغزابيهرن امسيون يمخريلو اتا اب سماي زنبري فسحقوم غويتا يلا غصلم شعوب غرو يزاربم بنادرو خا يفرارهم النابل يزارب ዝገርመኩም አብዝ መጨረሻ ዘመንን ባር አብ ልዕል እግዚአብሔር መሲሁ ወይ ከአብ ክርስቶስን ውግግ ገብሩ ደቀ ሰባት ክትንሲዮም ነገር ግን እግዚአብሔርን ተመሲህን ግን ክስዕር የሚስስ ጎይታይ እዚ ዝስዕር ግን ተመሲህ እዩ እዚ ዝስዕር ግን ኢየሱስ እዩ ኢየሱስ ይስዓሪ እስካብ ህይወትና ንሱ ስዓሪ ጽባህ ንሱ ስዓሪ ካብ ዘለዓለም ዘለዓለም ንሱ ስዓሪ እስከ ኢየሱስ ንጣቃሉ ጎይታ ባረክ ንሱ ክስዕሪ ትፈልጥዩ ሰይጣን ከይተረፈ اتماسر يوم كابان اندر بيو زبل قال سيطان لومي توم سيطان زملخو سبات نا اغزابير ارعوت كبيدنا نا يسوس كريستوس ارعوت كن فاكوس يسوس غويتاي ارعوتنا زصور امبر ارعو زشكم املاح يبلنا سلازي ابتقال حدا خفل نركب حواتي انه كم سراقي امص الله زبل قال با ترايو من انت كيد نحفرتون كيريو اتنقح كدانون زرنب بصيلو حزب املاح بيت كريستيان مس منفس قدسون مس قالون دحر نقي ح بيت كريستيان كبل كلهو انا نسخاتك من مالته بيت كريستيان نقال املاح دحر مرميراتو بصلوت دحر نقي ح كم تقالو دحر تاعتون توصن كوينا مصحف قدس انت يزبل مثلكم نعاين نعاخاتكم يسوع كريستوس كمص خلو كم سراقي اي مصعناني قال املاحهم يلو እንታይ ማለት መኻኑ ብዛዓብ ዝግዛረ ስለዘለ ኸ ብዛዓባዚ መጽሐፍ ቅዱስ ብዛዓባዚ ግዛረብ ከሎ ንሰብ ሰሎንቄ ጳውሎስ እንታይ ልዎ ናአኻትኩም ግና ክርስቶስ ከም ሰራቂ አይመጣኩም ሊሎ ቀደማይ ሰሎንቄ ምዕራፍ 4 3 ወትልኩም ዳህራይም ከነም ቦይና ከም ሰራቂ አይመጣኩም ሊሎ ከም ሰራቂ አይመጣኩም ሊሎ ንቤተ ክርስቲያን እንደ ህዝክሩው ኮይንኩም ጎይታ ከም ዚልዋ ከተ መጠንቀታ ይዋ ከምቲ ዘመን ነው ዝሆነ ይሉ ከምቲ ዘመን ለውጥ ዝሆነ ይሉ ዘመን ነው ማዓት ከም ዝመጽእ ዓለም ዲያ ዘይፈለጠት ነው ዓለም ያ ዘይፈለጠት አብ ዘመን ለውጥ ነው ለውጥ ፈልጥ ዲያ ይፈለጠን አብ ክንዶም ነው አማሊዱ ለውጥ ፈልጡ ነይሩ ዘይፈለጡ ግን ሰብሰዶም ጎሞራ ነው احواتي
ቤተ ክርስቲያን እንድሕር ነቂሓ ምስቃል አምላክ እንድሕር ተጊሃ ምስ መንፈስ ቅዱስ እንድሕር እንድሕር ከይዳ ጎይታ ከመጽእ ከለው የዳልዋይ ጳውሎስ በዓሉ ንዓኻትኩም ግና ከም ሰራቂ ከማኻትኩም ተጠቅስግርመኩም ከም ሰራቂ ኣይክመጻኩም ኢሉ ሕጅም ባር እዛ ክፍሊ እዚኣ ከም ሰራቂ ትብል ደላ ኣብቲ ሽዑ ዝህልው ሰባት ምዃኖም ምክንያቱ ኣብቲ እዋንቲ ኣብቲ እግዚኣብሔር መዓት ክወርድ ከሎ ኣብ ምድሪ ኣብ ምድሪ ዝህልው ሰባት ኣለው ንዓታቶም ግን እግዚኣብሔር ነቶም ኣብ ምድሪ ዘለው እውን ሽዑ እውን መንፈስ ቅዱስ ክህልዎም ከም ዘይክእል ነገር ግን ስቂኢሎም ብቓል ኣምላክ ክምርሑ ምዃኖም ምክንያቱ እግዚኣብሔር ብልዕሉነቱ ኣቡ ዘላ ምድሪ ኣቡ ዘላ ሰማይን ክህሉ እዩ ነገር ግን መንፈሱ ከምዚ ሕጂ ዘሎ ዘመን ፀጋ ከምኡ ዘመን ስለ ዘይህልዎም ነቂሖም ክፅበይዎ ኣለዎም ንዓይ ንዓኻትኩምን ግና ከም ቃሉ ምስ መንፈሱ እንተለና ኮይና እግዚኣብሔር ብወዱ ብየሱስ ክርስቶስ ቅድም ከዳልወና እዩ ንሕና ንፈልጥ ካብ ግብፂ ክወፁ ከለዉ ደቂ እስራኤል ክዳኖም ክዳንኩም እንታይ ግበሩ ኢልዎም ዕጠቁ ጫማኹም ኣበጋኩም እቱ ዳሕራይ ከ ተዳልዮም እዮም ሓዲሮም ፍርዲ ከም ዝኸውን ዘይፈለጡ ግብፃውያን እዮም ኣሕዋተይ ኣብ ዓለም ዘለው ኣነ ንስኻትኩምን ከነፍልጦም ምእንቲ ራእይ ዮሃንስ ዝበሃል ናይ እግዚኣብሔር ፍርዲ ፅድቅን ተዋሂብና ኣሎ ንኣብ ዓለም ዘለው እግዚኣብሔር ክፈርድ እዩ ከምቲ ኖህ ሰባኽ ፅድቂ ዝሰበኾ ኣብ ዘላ ዓለም እግዚኣብሔር መዓር እዩ ዘማይ ኣሂ ክኸውን እዩ ስለዚ ተመለሲ ዝሰበኾ ሎሚ ኣነ ንስኻትኩምን ንዓለም ነግራ ናይ እግዚኣብሔር ፍርድ ኣሎ ሰብ ርእይዎ ዘይፈልጥ ተሰሚዑ ዘይፈልጥ ናይ እግዚኣብሔር መዓት ክወርድ እዩ ስለዚ ሓወይ ተመለስ ሎሚ ዕድል ኣለካ ሎሚ ሓፍተይ እናበልና ወንጌል ክንሰብኽ ንርእስና ድማ ክንጥንቀቕ ካብ ኩሉ ክፍኣት ክንጥንቀቕ ካብ ዓመፅ ክንጥንቀቕ ልብና ዓመፅ መልዩ ከይህሉ ልብና ብዝተፈላለየ ነገር መልዩ ከይህሉ እሞ ጎይታ በታቐሚካትክምን ንዓለም ወንጌል ክንሰብኽ ምእንቲ ኣብ ዓለም ክመፅእ ዝግብኦ ቁጣዓ እግዚኣብሔር ናይ እግዚኣብሔር መዓልቲ ኣምላኽ ከመይ ዘፍርህ ምዃኑ ገሊፅልና ስለ ዘለዉ ወንጌል ክንሰብኽ ግባአና ዘይደሓኑ ክንርኢ ከለና ኣምዑትና ክናወፅ ይግብኦ ዘይደሓኑ ብዛዕባ ሂወትና ድማ ኩሉ መዓልቲ ጎይታ ከም ዝመፅእ ሎሚ ከም ዝመፅእ እናሓሰብና ክንነብር ይግባአና ውሽጥና እናፈተሽና ኣብ ቅድሚ ኣምላኽ ክንኣትውን ክንወፅእ ንግባአና ኣሕዋተይ ቤተ ክርስቲያን ኣብ ኣምላኽ ህያው ስለ ዝኾነ ኣብ ቅድሚ እቲ ህያው ዝኾነ ኣምላኽ ብንፅህና ብቅድስና ብፅድቂ ብፍርሃት እግዚኣብሔር ብቕንዕና ብገርህነት ብሕያውነት ብእምነት ቅዱሳን ብኸምኡ ክፍለጡ ይግብኦም ኣብ ቅድሚኦም ንክርስቶስ ኣቐሚጦም ከም ስቁል ክርስቶስ ኣብ ቅድሚኦም ኣቐሚጦም ዝምለስ ዘሎ ክርስቶስ እናረኣዩ ቤተ ክርስቲያን በዛ ዓይነት ህወት ከኣነኣቱን ክንወፅእ ንግባአና ብኣገልግሎት ብትግሃት ኣሕዋተይ እግዚኣብሄር ሓንሳብና ሓዋር ዝኾነ መጠንቀቕታ ሂብና እዩ ክንነቅሐ ግባአና ኣብ ምድሪ ዘለዉ ኩሎም ኣይፈልጡን እዮም ኣብ ዘመን ኖህ ኣይፈለጡን ክጠፍኡ ምዃኖም ሎሚ ኣብ ዘመን ኖህ ትትህሉ እንታይ ምገበርካ በጃኻ ማይ ክፈስስ ይፅባሕ ኣዚኻ ክጭነቕ ኢኻ ሕጂ ንዓ ተመለስ ንበልክዎ ሎሚ ግን ካብኡ ዝብርትዕ ምድሪ ካብ ትፍጨዳት ሒዙ ተራእዩ ዘይፈልጥ ጥፍዓት ይመፅእ ኣሎ ሎሚ ድኣ ክንደይ ክንሰብኽ ዘይግባአና ሎሚ ድኣ ክንደይ ክንነቅሕ ዘይግባአና ሎሚ ድኣ ክንደይ ክንቀንዕ ዘይግባአና ኣሕዋተይ ዝገርመኩም ሎጥ ዝገበሮ ነገር ዘክርዎ እዮም ሎጥ ዝገበሮ ነገር ዝገበሮ ለውሃት ነቶም መላእኽቲ ከመይ ጋሻ ከም ተቐበለ ከመይ ለውሃት ከም ዘረአዮም ሎሚ ተዝኸውን እንታይ ምገበርና ኣብ ናይ ለውጥ ዘመን ነር ተዝኸውን እንታይ ምገበርኩ ኣይፈልጥን ሎሚ ኣነ ንስኹም ካብ ናይ ለውጥ ዘመን ዝኸፍአ ግን እግዚኣብሄር ንሰባት ተራእዩ ዘይፈልጥ መዓዝ ዝሓልፍሉ ናይ ፍርዲ ዘመን ይመፅእ ኣሎ ስለዚ እምበኣር ንርእስና እውን ንጠንቀቕ ርእስና ንሓሉ ንንቃሕ ከዓ ካብ ዘለናይ ተስኢና ክንፅልና ጎይታ ይባርኩ ግዜ ስለ ዝወሰዱ እስኪ ኣሕዋተይ
نوي حك حزكم نيت منفس ترحتكم واخيدو مغنياتو عزما قرش هذا لو خفلي بزح كن مهارينا نغرغن اسكه قويتان عين عاحتكم ذهبنا له حدا نغر علم بمولا ذي تفلطو منفس توهيبنا له علم كتلل ذي تخيل منفس نعلا توهيبنا له حباتي اقديمو زلب منا اقديمو كفو كبتي حصور كبتي خبر زفلي منفس توهيبنا له حباتي كم بالكم نسخاتكم قنا احواتي يلون باولوس كل خاتكم دك ابراهان دك معالتي خممو اتا معالتي كم سراقي كيتمصكم سخات علمات حكونكم زلهم نحنا قنا نايتن نايت علمات ناكونا نيلوم تخفل انت مالوتي مثلكم دك تا دك معالتي سلازخونكم سي تا معالتي كم سراقي ايتمصكم نيلوم مغنياتو منفس قدوس حلكم امين مس املاح تملالسو لكم سلازنا عاقل لعاهاتكم انتم نقال املاح ليتن معالتي زمرا امرو سبسي بصيلوا امين نسو تايفلت مثلكم انتي كم زخون حد النبي خزارب كلخا خمزيلو اغزيابيهر سي نبارتو نبيات كي نغروم سي حنتكوا اي غبرنيلو امبار لالومي نبياتو لالومي حوارياتو لالومي ناتو حزبي على نسحاتكم لينا حواتي مجمرتا نحنا رسنا انا حلو ننكح كاب عمز زبل غزار سنا انا حلو كاب استفل علي اب عالم طوي واي زلو عالم بمولا ازغرمكم شيطان كابتي هيوت املاك كترفنا ما انتي لبنا كطواوي يخفتني نامرنا كرسحو خفتني عين فقدلو بزغر صحو خفتني بتغر صحو خفتني بتي لبنا كطواوي يخفتني لبنا كحزو خفتني عين فقدلو ننكح هوكيات كبرنا قال املاك نحنت معرف كنا لب عقبت كوينو سمعنا صلاي زغرمكم اتمنفس ددحر منفس قدس كاين سعم انتي نتزمص نغير كاين لليوم انتي ناي مصعات ناي يسوع كريستوس كم سراق خولنا ما انتي دك ابراهيم كرسنا ابصلمات كملالسنا ما انتي حواتي نبيت املاح مخات كومبليت لك خبدنا خجمر كلو ازي طعنا يكون قلطيفنا خنملسلنا نبيت اغزيابيهر نغيد مسبولوني تحبوس كيد نا اغلغلوت نتغحات نغويا نهيوت نلوحات نحياونت نامنت نزغلو كاب كفاعات بصدقي من مللاث بقدسنا من مللاث رأسها بمحلة أملاكم عانت هذبي أبزمج الرشا زمن نقالو زج أكنو نمنفسو زساتيو بمللاث تملؤو هذبي كدالو إيو إذا هذب ما نحن نكون قبع النحواتي أملاك يدالو اللو أملاك كدالو والناخلو أبوكنا أتو نحن من رجعيو سلازي حواتي مبار أزمج الرشا زمن زي الدناقرو ددحر خالي منفس زي صعبو لبهم زي تمغلا نوانجي لش أكانات نقال أملاح رؤسهم زحابو قال أملاح بليخ بلو غلو كوالازم لو خالي نقر زي بلو دحر داقيم ينوى باولوس بجاكا كريستوس تسألة خالي بسقا مانم كيفلت إلوهم كومو زوصنو هذبي عدك انسيان دك تبعتيون تسأل كريستوس تراي دفلتو تنسى كريستوس دفلتو نقالو زطلعو نمنفسو زساتيو بسألو زتقهو بقن عنا زتنسو زيت مغلى لبي ذلوهم لوهات قبل عز سيطان قنا بقطو عازو تنسو ناكزي عبيهر تسألاتي بفصن لبهم زتسألو ناكزي عبيهر تسألاتي بملو لبهم زتسألو عبد الصلاه اغزيابير بصلوت نقيهم زساغو نقدسان زدغفو نقدسان بصلوت زدغفو لوحات زرعيو ابكند قدسان زمالدو حواتي كومو كنكنا حوشتنا لو ميدل اغزيابير يمسكن وشتنا كنا حتنس نايدخام زمن نايدخام زمن نايتخستا زمن نايدن زازا زمن
ዓለም ንስኻትከመን ኣብዚ ዘመን እዚ ክንነቅሕ ድልና እግዚኣብሔር ውሽጥና እስከንረአዮ ወእግዚኣብሔር ብርእስና ኣብ ርእስና ተንፈርስ ያም ተኾነናን ይዝብል ወእግዚኣብሔር ልበይ ፍለጠኒ ንበሎ ከም ዳዊት ቅጥቅጡን ስምሩን ልበይ ንስኻይ ትነዕቆን ኢኻ ኣብ ልበይ እንታይ ተረኺቡ በልዎ ገለ ክፍዓልዶ ተረኺቡ እዩ ልበይ ብቅንዕና ዶ ኣሎ ብቅድሜኻ ኣእምረይ ብቅንዕና ዶ ኣሎ ኣእምረይ ኣይርሳሕ ልበይ ኣይከፈል ኣብ ቅድሜኻ ርእሰይ ክህብ ደግፈኒ ንበሎ ስከ ሙሉእ ልበይ ክህብ ደግፈኒ ብኣገልግሎት ክተግህ ብወንጌል ክተግህ ብምጉያይ ክተግህ ብምስባኽ ክተብኽ ክተግህ ኣሕዋተይ ኢየሱስ ክምለስ እዩ ናና ተስፋ ኢየሱስ ክምለስ እዩ ተስፋና ዝኾነ ተስፋ ቅዱሳኑ ዝኾነ ኢየሱስ ክምለስ እዩ ስፍራ ክዳልወልና ከይድሎ ኢየሱስ ክምለስ እዩ የዒንቲ እቶም ዝወግኡ ድማ ክርዮኤን ዝብል ቃል ኣሎ ኢየሱስ ክምለስ እዩ ኢየሱስ ክምለስ እዩ ንሕና ናይ ምድሪ ነገር ርስና ኢየሱስ እዩ ንሕና ርሲ ኣብ ሰማያት እዩ ኣሕዋተይ ኣብ ምድሪ ርሲ ዘለዎም ኣይሰኣኑን እዮም ከምዚ ክወርስ የ ድብሉ ሰባት ኣይሰኣኑን እዮም ብሓቂ ተሎ ምድራዊ ገዛ ዝወርሱ ሃብቲ ዝወርሱ ብዙሕ ገንዘብ ዝወርሱ ኣይሰኣኑን እዮም እዚ ግን ሓላፊ እዩ ናቲ ናትኩም ግና ዘይሓልፍ ዘይፅብሉ ዘለዓለማዊ ርስቲ ኣብ ሰማያት ዳሊልና ኣሎ ንዓናስ ሃገርና ኣብ ሰማያት እያ ሓደ ጎይታ ከዓ ከባ ንፅበ ንሱ ከዓ ክርስቶስ የሱስ ጎይታና እዩ ተስፋና ኣብ ሰማይ እዩ ኣብዚ ምድሪ ዝሓልፎ ዘለና ሸዓ ዝሓልፍ ቀሊል ፀበባና ናይ ዘለዓለም ክብሪ ናይ ዘለዓለም ኣኽሊል የዳልወልና እዩ ስለዚ ንሕና ኣሕዋተይ ኣይንሕለልን ኢና ስጋና እኳ ተበስበሰ መንፈስና ግን ኣፀፅባሕ ይሕደስ ልብና ግን ኣፀፅባሕ ይሕደስ ውሽጥና ግን ኣፀፅባሕ ይሕደስ ስለዚ ድማ ኣይንሕለልን ኢና ተስፋና ኣብ ሰማያት እዩ ተስፋና ንሕና ኢየሱስ እዩ ተስፋ ህዝቡ ኢየሱስ እዩ ርእስና ኣብ ሰማይ እዩ በዚ ስከንመላእ ኣሕዋተይ ሎሚ ገንዘብ ስለ ዘይብልና ዝ ንጉሂ እንተለና ሎም ምሸት ገንዘብና ኢየሱስ እዩ ካብ ገንዘብ ኢየሱስ ይበልፅ ካብ ሃብቲ ኢየሱስ ይበልፅ ካብ ብዙሕ ንብረት ኢየሱስ ይበልፅ ካብ ብዙሕ ጠቅሚ ኢየሱስ ይበልፅ ኢየሱስ ብሉፅ እዩ እዚ የብለይን እንትብል ተለካ ትብል ተለክ ሎም ማዓንቲ ሓወይ ሓፍተይ ኢየሱስ ልዕሊ ኩሉ እዩ ኢየሱስ ልዕሊ ኩሉ እዩ ኢየሱስ ምስተረፊ እዩ ምድራዊ ኩሉ ሓላፊ እዩ ዘይሓልፍ ርስቲ ግን ኣለካ ዘይሓልፍ ርስቲ ግን ተዳሊልክ ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ክምለስ እዩ እስከ ብምምላሱ እስከ ጣቂዕ እስከ ዝምለስ ኢየሱስ እስከ ኣሜን ኖ ይግበ እዩ ኣብ ዘመን ድኻም ጎይታ ደግፈና ኣብዚ ዘመን ምብዕዛዝ እግዚኣብሄር ኣንቀሓና ወእግዚኣብሄር ኣንቀሓና እንሆ ንብዘላ ዓለም እትፈርደላ ዘመን ክመፅ እዩ እግዚኣብሄር መዓልቲ ፍርድኻ መዓልቲ ዝታተፍርህ መዓልቲ እግዚኣብሄር ክትመፅ እያ ተባሂሉልና ኣሎሞ እግዚኣብሄር እንሆ ንህዝብኻ ኣብ ዳስካ ስለ ተሓብኦ እግዚኣብሄር ንህዝብኻ እግዚኣብሄር ኣብ ኣክናፍካ ስለ ትሽከሞ እግዚኣብሄር ስለ ትገብረልና ምድሓን ነመስግነካ ኣለና እግዚኣብሄር ንስኻ ንዓና ከም ሰራቂ ስለዘይ ትመፃና ነገር ግን እግዚኣብሄር ንህዝብኻ ኣቐዲምካ ስለ ተፍልጦ እግዚኣብሄር ነቶም ዝነቕሑ እግዚኣብሄር ደድሕሪ መንፈስካ ዝኸዱ እግዚኣብሄር መንፈስ ዝፈልጡ እግዚኣብሄር ቅንዕና ዝለበሱ እግዚኣብሄር ፅድቅኻ ዝለበሱ እግዚኣብሄር ብቅድስና ዝኣትውን ዝወጡን እግዚኣብሄር ኣቐዲምካ እግዚኣብሄር ስለ ተለብሞም ተመስገን እግዚኣብሄር ልብና ንስኻ ሓልዎ ንልብና ንፀሓዮ ብቅንዕና ቅድቅን ቅድስና ክንኣቱን ክንወፁ ንርዳእና ወእግዚኣብሄር ንፀላእትኻ ግና ብፍፁም ፅልኢ ንፀልኦም ኣለና እግዚኣብሄር ኣብ ክንዲ ህዝብኻ ብመንፈስ ሰይፊ ንዋጋእ ኣለና ብኢየሱስ ክርስቶስ ስም እግዚኣብሄር ዘባዓዝዝ መንፈስ ሎሚ ይወቓዕ እግዚኣብሄር ዝጎትት ዘፈራርህ መንፈስ ይወቓዕ ዘደንዝዝ መንፈስ ይወቓዕ ብኢየሱስ ስም ይወቓዕ ልቢ ዘሸፍት ልቢ ዝመቅል ኣእምሮ ዘርስሕ መንፈስ ብኢየሱስ ስም ይወቓዕ
لب حزب خالو مگن يتنس لب حزب خالو مگن ينقع حزب خا انقلق اغزابير حزب خا انقح اغزابير حزب خا اتنس اغزابير نسخا حياوي خا ابا خا نتعامل علنا ابا خا نعقب علنا ابا خا نعرف علنا تمكحتنا نسخا قلبتنا نسخا فلتتنا نسخا مغوسنا نسخا كيلتنا نسخا حيلنا نسخا قلبنا نسخا اجرنا نسخا عينتنا نسخا اذاننا نسخا حبتنا نسخا ملكعنا نسخا صبقنا نسخا مغوسنا نسخا يسوس هاليلويا تمسكن غويتا تمسكن غويتا نمسكنك حالنا كبرنا بكالنا سلاز غباكا كبرنا مغوسنا خاطري مغوسنا بينك اوسدو كبرنا بينك اوسدو عللتا بينك اوسدو طاقعيت بينك اوسدو كبري بينك اوسدو كل مغوسنا بينك اوسدو كل خبري بينك اوسدو كل عللتا اوسدو كل مسكان اوسدو كل مزمر نسخا هللويا تمسكن تمسكن كبرنا عها كبرنا عبر يسوس يسوس قويتاي امين دو بإنترنت زلو حواتنا دعانا دور قويتاي باركم